جي ناظرين سنڌ ۾ خبرن جو سلسلو جاري آهي، خبر شامل ڪنداسين دادو کان Sakhi Sardar Chandio Dadu A section police Larkana road تان شهيد مخدوم بلاول گيٽ ڀرسان مبينا ڏوهاري کي گشت دوران بيهارڻ جي ڪوشش، جوابدار پاران پوليس کي ڏسي فرار ٿيڻ جي ڪوشش ڪئي، جنهن جي موٽرسائيڪل سلپ ٿيڻ سبب پوليس جوابدار نصير کوسو کي سوگهو ڪري سندس قبضي مان هڪ پسٽل ۽ موٽرسائيڪل هٿ ڪري ڪيس داخل ڪري ڇڏيو. دادو سنڌ حڪومت پاران محمد حسن جان چنگيزي پٺاڻ دادو خزانه آفيس مقرر ٿيڻ بعد دادو ضلعي جي مختلف کاتن ۾ رشوت جي بازار گرم ڪري ڇڏي. خزانه آفيس ۾ محتسب اعليٰ جي کليل ڪچهري رٽائرڊ ملازمن شڪايتن جا انبار لڳائي ڇڏيا. تيزري آفيس جي آفيسرن ۽ ملازمن تي رشوت وٺڻ جا الزام لڳايا.